هاليلويا محرته سبقيرني محرته سبقيرني نعي محرة እግዚአብሔር ይሰብገርኒ حواتي محرة እግዚአብሔር ሰብ ዝገበሮን አምላክ ክብር ይሃብ كنبلينا محرة እግዚአብሔር ይሰብገርና አታአሜን ዶ بزيك العالم يتزارب زلخ بزيك العالم قال تفلتوني سبات اللغة ما بزيك أدم تفلتوني أنا أبغيتها تزيكون نيرة بهيوت أي محلهن أي محلهن لايكم نجري نقولكم دلخ هذا عركي بزح جزء دقاقيمو عركي كوي كون بعد ما بلتسنيو قربيت ناس لزقنا بس مراجن أبزنو إزمور جد أمت قال سبات فلتوه شمت كاس يدلني ودابته جنزب ندحر كم لبغا تركب كونكا سوسة عمت يتحكماني قبلني حنسات تركب حنسات انت كونكا 7 قال 8 ندحر جنزب دي تركب كونكا ندحر هو كنت كيدي قاعد مبلني سلمت انا جنزب محدار يفلتني نيري دحر جنزب قالو مساي دقاس يوسدني فرانكلي نغركم دلو ني حقي سم እግዚአብሔር نزل عالم بروخ هاليلويا እግዚአብሔር ይመስገን ስለዚህ ምሕረት እግዚአብሔር ንዓይ ሰብገርኒ 100% ምሕረት እግዚአብሔር ሰብገርኒ ሓደ ጊዜ ክምስክረልኩም ይኸም ኢለና ብጎይታም ድመጻኹ አይርሰዑን ይጅኹም ጊዜ ክንረክብ ኮለና ክንምስክሪና ክብርና አምላኽ ይኹን እግዚአብሔር ሰብ ዝገብር ጎይታዩ አታአሜን ዶ نحنا كنفطر كلنا نግዚአብሔርና ተፈጥርና እግዚአብሔር ክፈጥረና ኮሎ ልብና ንዑ ከም ትደሊ ብኡ ድማ ከም ተዓግብ ገይሩ ይፈጥርዋ ኤደን ማለት አይ መሆኑ ትፈልጡ ዕጋበት ማለት ትርጉሙ ቃል በቃል አዳምን ሔዋንን ዕጋበቶም እግዚአብሔር ይነሩ ኣብ ገነት ኤደን ሃሌሉያ بእግዚአብሔር ዓጊቦም ህይወቶም ክመርሑ እግዚአብሔር ናብዛ ምድር እዚ አምጽይዎ بزي እግዚአብሔር ዕጋበት የለን አበደን የለን ዕጋበት ከዕግበና ዝኽል ጎይታ ጥራዩ ስለምንታይ ልብና ክሰርሓ ኮሎ ንዑኡ ከም ትደሊ ብኡ ከም ተዓግብ ገይሩ ይሰርሕዋ ስለዚህ ንዑ ኸይረኸበት ፈጺማ ኣይተዓርፍንያ ኣይተዓግብንያ ንጎይታ ምስ ረኸበትያ ተዓግብን ተዓርፍን ምሳኻ ልጥፍ ከብለልኩም እንድሕር ብጎይታ ድማ 100% ተኣማሚናኻ ዕረፍታ ሙሉእ ይኸውን ኣታኣሜን ዶ ብዛዕባ ጽባሕ እንታይ ትበሉልና أنا دا أمو بقويتا خوينا دا أمو انتاي دا تبلو دا لغا عرفت اندحر تبلو هنكم ملو بملو نابو ودقو سخاخ عرفكم بزيك زي أبي يرقن ننفس زعرفة يلا سلازي لبنا نعو خم تدل غير سلازي فترة كل جيزة نعوينا ندل بستفل عليه هاي مانوت تامن قد حقي حانتيا أنا ما قدن حقن هيوتن يسلازي بلا قويتا قن سب كل جيزة انتا خم تريوه بستفلالي من قدنا أملاك دلي سلام انتايت يلكم ما بزيك زي أبير عرفت سلازي اللي بزيك زي أبير عقابت سلازي اللي بستفلالي هايمانوت زي بلو ويكا امنت زي بلو سباب زمدري يلن ولا تأملاك يلن يلو زعمن زي مهلاوي أمين تقبلوا زي أبير يلن زبلسي نرؤسي أمينوا كلتا 3 قلعت
أبزيا توليدهم أبزيا دما تزعبيو أستوعلو حج مسب كير رخبنا ولا حنت نجر كي تزاربنا يوم كير أنا يوم تاسحي بزن تخوينا جرأت أتو زيات خون أملاخي لهم كسوقديكم ترخبوه سلامنتاي سب بزي أملخو أين برنيو كومي تفترونا نتني حق أملاخ كنفلتن نعوغن سجدن سلاز جبر الناس من زل العالم يبارك أملاخ حقي نسخة بينها مخان كان نتزرع كيسوس كريستوس كفلتو زيا نايزل العالم زيا نايزل العالم هيوتي كبرنا أملاخ يكون نعم نايزل العالم هيوت زبط صح قويتا يسوس كريستوس ترايو السي أملاخ حقي السي هيوت حسابو سبكو جزياوي بزمدري بزي قويتا مخوان مالت كبيد كساراي كبيد بفلاين أملاخ مستعمنا يدما مدحر حار تزخفن زخبدن كاسي بخا تزي فلتو مسحشم إلو بيتروس تزي فلتو نيرو مسحشم سلامتاي تعسو كبيد سلازخون صادق بأمنتي نبر ندحريت انت تملسخا نفسي بوبه ايبلاني نحنا قنا كابتوم بدحان نفسهم كرخبو زامنو دا امبر كابتوم نطفات ندحري زملسو اي كونان دحريت مملاس مالت 100% مطفاي نقويتا قبلبهم منقسو نقويتا مسرغبكمو مسقويتا تتابقوا نسو يخون عقابتكم نسو يخون دلايكم نسو يخون ملعاتكم هاللويا سم እግዚአብሔር نزل عالم بروخ يخون كبرنا أملاخ يخون سم እግዚአብሔር نزل عالم بروخ يخون እግዚአብሔር سنايو محرته دما نزل عالم ينبر كلاتنا نسأل እግዚአብሔር كمهرنا لو ما أنت خبلنا زدلي قال نزلوا ما أنتي زدالو ولنا قال እግዚአብሔር ንልብና خزاربنا أملاخنا دزارب أملاخي أب زمانات كله نتزاربه نبانا زبصحي أملاخ لمخه انتاي كبلنا يو تزاربن نبولو قويتا يسوس قدوس قويتا نمسجنك نخبرك لنا زل علماء وأملاخ قدوس እግዚአብሔር سلا كل نجار كبر تمسكن سلا زام عالت زيا نعخنا مسكنا لنا እግዚአብሔር أملاخ سخاس لزردا كنا قويتا سراويت أكد مخاخ نرأي أكد مخاد ما قال كخن سمع እግዚአብሔር زعدل زي سلا ذهب كنا كبر نسم كان هبالنا زل علماء وأملاخ قدوس እግዚአብሔር سخات الزارب أملاخ يخمو إنه بزارف جزء أخان نفس وكفنا نلبنا أخت الزارب بيسوس كريستوس لبنا أكل مخانة تحت علينا وأملاخ كم تباريخا يسمع له تزارب زبالك سامويل نحنا خا تزارب እግዚአብሔር نبلك لنا بقدس منفس كغير كا تزاربنا قالكا أبلبنا يتحتم كم تقالكا خم خوينا نملالسا قدميخا ጸጋኻ يبزحلنا بيسوس كريستوس سم كبر مسغانا كله دما نتعبي سم كان هبالنا هاليلويا امين እግዚአብሔር يباركم لما أنت حبيرنا نريو قال صلوتي خنكون أترفريفنا نقبر انتهي لكم صلوتي خنكون أترفريفنا نقبر صلوتي خنكون أترفريفنا نقبر እግዚአብሔር يمسكن صلوتي خنكون سي أترفريفنا نقبر قويتا يسوس كريستوس أبز مدري زمهارو نسيو يمانيتي ملت حكال تصف عكاسي تخاليتغا هبويل قمشكا كوسد زمص ادما كدانكا حدغلو حدا معرف ندحريت الصحابكا كلتا معرف مسو كيد ات حدا معرف سوات زدليوه اتخال اي معرف جن እግዚአብሔር زدليه
ስም እግዚአብሔር ንዘላለም ብሩኽ ይኹን ካልኣይ ምዕራፍ ክንገብር ከለና ኢና ድማ ጸለውት ንኸውን ሃሌሉያ ተቀዳማይ ምዕራፍ ሰባት እዮም ዝጠልብዎ እግዚአብሔር ግን ዝጠልብ ዘሎ አስተውዕሉ ካልኣይ ምዕራፍ ሽዑ ድማ ጸለውቲ ንኸውን ብዛዕባ ሓደ ሰብኣይ ዘንበብክዎ ታሪክ ነይሩ ክርስቲያን እዩ ስለዚ ኣብ ገዝኡ ጋርደን ነይርዎ እዚ ናይ ማይ ካርቱሽ ኣሎምሽ ኩሉ ግዜ ነቲኣ ግራቱ ነቲኣ ጋርደኑ ነቲኣ ካርቱሽ ናኡ ይገብራሞ ኩሉ ይሰት ነይሩ እቲ ጋርደን ትጎረቤቱ ግን ነጸላ መንደቅ ናቱ ካአሎ ጎረቤቱ ምስ ኢሉ ጥቃን እንቲ እን ጋርደን ነቲኣ ካርቱሽ አምጻ ቢሉ ኣብቲ ናቱ ይገብራ ወዮ ክርስቲያን ምጽእ ተይሉ ተቀይራ ጸንሑ ዳርታ ገብር ጀሚሩ መጀመሪያ ተሲኡ ንግሆ ነቲ ናይ ጎረቤቱ የስቲ ሐቀኛ ታሪክ ነቲ ናይ ጎረቤቱ የስቲ ዳሓርካ ናቱ ትጎረቤቱ ብጎይታ ይነበረን በዚ ከምዚ ግን ዳሓር ተማሪኹ ክብርና አምላኽ ይኹን ናብ ጎይታ መጽኡ እንታይ ይገሩ እዚ ሓውናት ሄልና ሓደ ነገር ይገሩ አትረፍሪፉ ገሩ ስለዚህ አትረፍሪፍና ክንገብር ከለና ኩሉ ግዜ ጸለውቲና ንኸውን ስለዚህ ጎይታ ስቂሉ አይበለናን ካልኣይ ምዕራፍ ክንገብር ዝዓዘዘና ምእንቲ ጸለውት ክንከውን ስም እግዚአብሔር ንዘላለም ብሩኽ ይኹን ትርጉሙ ንስዩ መልእኽቲ ናይቲ ቃል ንስዩ ጸለውቲ ክትኮኑ ትኽእሉሲ አትረፍሪፍኩም ክትገብሩ ከለኹም ኢሉ ስም እግዚአብሔር ንዘላለም ብሩኽ ይኹን አትረፍሪፍና እንተ ጌርና ኩሉ ግዜ ጸለውቲና ኩላትና ዘጻአት ምዕራፍ ክልተ ክንግንጽልና ኩላትና ገንጽልና በሓባር ኮይና ነንብቦ አጸቢቁ መታን ክርዳአና ሃሌሉያ ንገብሪና ኩሉ ግዜ ንገብሪና ግን እቲ ንገብሮ እንታይ አይኮነን ሙሉ አይኮነን አቅድም እግዚአብሔር ንዕገሲና ትዕግስትና ግን ሙሉ አይኮነን ስለ ካልኦት ንማልዲና ከይድና ድማ ወንጌል ንነግሮም ኢና ግን አትረፍሪፍና ክንገብር እንከለና ክንማርኾም ኢና ስለዚህ ጎይታ እንታይ ድብል ሓለፋ ግበሩ ይድብል እንታይ ሓለፋ ጌርኩም ሓለፋ ክንገብር ይዝደልየና ኩሉ ግዜ ሓለፋ እንድሕር ጌርና ሓደ ነገር ከም ዝፍጠር ጎይታ ይፈልጥ ቀድምና ብዛጻት መኻድና ሓንቲ ጥቕስ ክንብበልኩም እየ ብድሕሪኡ ከምዚ ኢሉ ማቴዎስ 5:47 ኣሕዋትኩም ጥራይ ንሕዋትኩም ጥራይ ብጽቡቕ እንተ ተቀበልኩም ከ እንታይ ሓለፋ ገበርኩም አሕዛብሲ ከምኡዶ ይገብሩ አየለውን እንታይ ሓለፋ ገበርኩም ስለዚህ ጎይታ እንታይ ደልደለት የልና ሓለፋ ክንገብር ሓለፋ እንድሕር ጌርና ክንማርኽ ኢና ዋላ ነቲኦም ኣብ ቤት ምሳና ዘለው ዘይኣመንቲ ሰብኡ ተልዮምና ወይ ድማኒ ዘይተኣምን ብፀይቲ ዘላትና እንድሕር ሓለፋ እናገበርና ኩሉ ግዜ ንመላለስ ኮይና ብቀሊሉ ልብቲ ብጻይና ክንማርኽ ኩሉ ግዜ ሓለፋ ክንገብር ንሕሰብ ሓለፋ ይንሰብ ቀልቡ ድስሕቦ ሓለፋ ክትገብር ከለኻዩ ልቡ ዝማርኽ ኣብዛ እንካን ሃባን ዘሎ ዓለም ሓለፋ ክንገብር ከለና ሰባት ብቀሊሉ እዮም ዝማርኹ ስለዚህ ጎይታ እንታይ ይብል ኣሎ እንታይ ሓለፋ ገበርኩም እንታይ ሓለፋ ገበርኩም ስለዚህ ሓለፋ ክንገብር እግዚአብሔር ይርዳእና ኩላትና ዘጻት ገንጽልና ዲና ቁጥር 15 ዘጻት 15 ፈርዖን ከዓ እዚ ነገር እዚ ሰሚዑ ንሙሴ ክቆትሎ ደለየ
ሙሴ ግና ካብ ቅድሚ ፈርዖን ሃደመ ኣብ ሚድያ ኣብ ምድሪ ሚድያን ድማ ተቐመጠ ኣብ ጥቓ ዔላ ኸዓ ኮፍ በለ ኣብ ጥቓ ዔላ እንታይ ገበረ ኮፍ በለ ቁፅሪ 16 ካህን ሚድያን ድማ 7 ኣዋልድ ነበረኦ ክንደይ ኣዋልድ የን እዘን 7 ኣዋልድ ኣሕዋትን 7 ኣዋልድ ነበረኦ ንሳተን መጺአን ነባጊዕ ኣቦአን ከስትያ ማይ ቀዲሐን ነቲ ጋብላታት መልኦ ጓሶት ድማ መጺኦም እንታይ ገበርዎን ሰጎጉወን ሙሴ ግና ተንሲኡ ረድአን ሃሌሉያ ንሰባት ክንረድኦም እንተኾይና መጀመርታ ክንትስኣለና ካብ ፖዚሽንና ክንትስኣለና ካብቲ ናይ ገልና ፍቓድ ክንትስኣለና ከይተንሳእና ክንረድኦም ኣይንኽእልን ኢና ካብ ምንታይ ከም ዝተንስአ ኣይተጻሕፈልናን ምናልባት ፈረስ ተወጢሑ ነይሩ ክኸውን ይኽእል እዩ ወይ ኣብ ሰረገላ ነይሩ ክኸውን ይኽእል እዩ ግን ምእንቲ ክረድአን መጀመርያ እታ ክገብር ነይርዎ ክትስእ ነይሩ እግዚኣብሔር ሎም ረፍዲ ዝብለና ደሎ ንሱ እዩ ተንሱ ብኣኻትኩም ዝርድኡ ህዝቢ ኣለው ተንሲና ንርዳእ ብዙሓት መንፈሳዊ ረድኤት ዘድልዮም ኣብዛ ከተማ እዚኣ ኣለው ኣብ ዙርያና ኣለው ተዘይተንሲና ክረድኦም ኣይንኽእልን ኢና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካብ ሰማየ ሰማያት ተንሲኡ መጺ ረዲእና ብመጀመርታ ክረድእ ንዝሃቀነ እንታይ ዘድልየት የልና ክትንስእ ኣለዎ ተንሱ ርዱ ይብላ ኣሎ እግዚአብሔር ብዙሓት ሞራሎም ዝተሰብረ ጽባሕ ክሓስቡዋ ከለዉ ተስፋ ዘይረኣዮም ናይ ልቢ ቃንዛ ዘለዎም ግን ናትና ረድኤት ዝጽበዩ ብዙሓት እዮም ንሕና ተዘይተንሲና ክረድኦም ኣይንኽእልን ኢና ኣብዚ ተማሚቕና ንሓድሕድና እናተጠማመትና ክንመላለስ ጥራይ ዘይኮነ ተንሲና ክንረድእ ከለና ኢና ጎይታ ዝኸብር ተንሲኡ ረደን ተንሲኡ ረደን ጓሶት ድማ መጺኦም ሰጎጉወን ዘሳድዶም ብዙሕ እዩ ኣሕዋተይ ብዙሓት ገዝኦም ዓጺኦም ኣብ ጭንቀት ኣብ ዛፍራን ክፈርተኸማን ተንቆፅሮም ብዙሓት እዮም ናይ ገለገለ ሰባት ንሰምዕ ኢና ንሕና ተዘይተንሲና ንሕና ንዕኦም ክንረድእ ተዘይተንቀሳቒስና ረድኤት ካበይ ክመጽእ ረድኤት ካብ እግዚኣብሔር ጥራይ እዩ ኣሕዋተይ ክረድእ ዝኽእል እግዚኣብሔር ድማ ብደቁ እዩ በኣና እዩ ኣብ ምዕራፍ 3 ከም ኢሉ ኣሎ ብዛዕባ ሙሴ ክዛረብ ከሎ እግዚኣብሔር ተንስእ ንሙሴ ብሙሴ ገይሩ ተንስኡ ንህዝቢ እስራኤል ክረድእ ተንስእ ብመን ተንስኡ ትልኩም ብሙሴ ስለዚ እግዚኣብሔር በዓና ክትንስእ ይደሊ ኣሎ ብዙሓት ዝርድኡ ኣለዉ ንሕና ተዘይተንሲና ኣይርድኡን እዮም ንዓና እግዚኣብሔር ካብ ዘለናዮ ተንሲና ናብኣቶም ክንከይድ ይደሊ ኣሎ ስለምንታይ ደሳድዶም ብዙሕ እዩ ናይ ትማሊ ዝሓለፍዎ ወግሒ ፀብሐና መፅአ ኣብ ርእሶም የሳድዶም
تمال استهاسي ومن قدي أبلبهم كم محتم استحات ملو سنبرات تتصبي ونقر دماب سلا زي رخبو تسفى زغرص أم نقر بزحيو سلازي سقوقون موسى قنا تنسيو ردان أباقي عندما تقبره أباقي عندما أستي مردات راي كونن أستوعلو أباقي عندما أستي زي أترفريف كام قبار كده بلا بك أسديد الكني أي ولن أباقي عندما أستي سلامنتاي زنا والد زين زرايا بلنن شو عتا أوالدين أبغى زوم ود زبال يلن سلازي تيم قواسات يساددون نتقابل ماي مسمول أو يبارون قالوا أتمت يمستيو أباقي عم يستيلو بقى حجنا 60 يلن ملء مسبلو أها قالوا أتمت يم يبارون أباقي عم يستيلو كم وخبر عنده إعلام ملو معلتي أبتعت مسورة نهر رينا ملو معلتهم قبر عنده إعلام زرايا باللنن أباقي عندما استيم سؤال أسرع 10 شمونته ناب بؤن ناب راوغيل مسمت نسو لومي كميل كن قلطيف كن مصيك واه تقربوا سلامن داي كلما باقي مسستيو مستصاوتلو اما وداتا انا باقي عندستيا ابو انغن غريمو لومس كميجير كن قلطيف كن مصيخن انتاي ترخيبو هاللويا قطر 19 نساتن دما حدا غبصاو سبعي منالبات بكادادنو فليطنو يخونا حدا غبصاو سبعي حدا غبصاو سبعي كابيدتم غواسوت انتا غبرنا ادحاننا ابتغزال موديو كل غزيام دساددون تاوت غواسوت يلغماني حتتن سلامتاي تلمده قدايو ناي معلتاو نابرأنيو أدحاننا سترا يكونن مايك أديحوها أباقينا أستيلنا مايك أديحو دما أباقينا أستيلنا بلو زي أترفريف كام قباري حواتي موسى بيكم دعابي التاريخ تفلتوا يوم ودقوا الفرعون قن وريدون دي أي رأيني نسو وريديو ما يكادي حسي أباقعنا أستيلنا بزحات سمعات اللوب دكي بزعبو أمن تصلدو اجزي أبير كحتى النايو تحنقاتسي بدوا خلا موتيا نقول تحنقاتي نقولوا صور على الندولنا نحسب أبز مدرخ نربر كلنا صور على النادو أمنتي إنا بقول تادحينا إنا قلت صور على النادو إجزي أبير فوكس زخونة أرعت أشكي مناي قليل زخونة صور كأهيب الناي سدما بزعبا نفسات قال واني يقولون إجزي أبير أبز مدري وقع صبحه قبل بإجزي أبير زهر من نجر تلي تايو نفساتيو نفسات مدحان ناس صباي بزحات يوم أبقدام دلو رديات زاد اليوم مدحان زاد اليوم نعلام نمبر
علامة يهلونا أمين እግዚአብሔር ይመስገን ሰብኮ علامة دليو ጉልበቱ ዘፍስሰሉ ገንዘቡ ኢንቨስት ዝገብረሉ ሓደ علامة በቃ ክሕዝ ደልዩ ወላ ብጎይታ ዘይኮኑ ንሓደ علامة ክነብር ኣለኒ ንሕና ግዳ ተልእኾ ዘለና ህዝቢና علامة ክንደለሃ ሰስ ንብል ኣይኮንና ዓብይ ተልእኾ ዝበሃል حدري استوهبنا له ناي وانجيل حدري حدبو وقويتا يلو أما لا سأخلي تكبرني أما لا سأخلي تكبرني أما لا سأخلي ترديكم له تبلع يوصي دحو خوين غا تزري مسعكا تبلع يوصي من باركاسي سقيلو بقى من انجلس واغادي يبلو ترجم دي يبلو هيوت نبر እግዚአብሔር ካብዚ حلونا علامة يال ولا نحنت نفسي كنرابارب እግዚአብሔር ይደልየናል نتنس حنت نفسي أقدم ጎይታ ክብርትያ هاليلويا هاليلويا أباقعنا دما استيمس بلا أبينا دلنا 19 نساتن دما حدا ግብፃዊ ሰብአይ ካብ ኢድቶም ጓሶት ታገበረና አድሓንና ማይ ቀዲሑኻ ነባጊዕና ታገበረ አስተልና በለኦ ነዋልዱ ድማ አበይዳ አሎ አስተውዕሉ አበይዳ አሎ ስለምንታይ ከነቲ ሰብቲ ሓደክነኦ እዚ ምጽላዊ ሕዋተይ አትረፊፍና ክንገብር ኮለና አትረፊፍና ክንገብር ኮለና ብዘይ ጠራጥር ጸሎቲና ንኸውን أترفريفنا كنقبر كلنا بزيت طراطر منقدي صلوتنا نخون أبي حدي كنو كم زز عمل سلسب حدي كنو أب قدام كتمت عيدا بركنن كبرنك زي أبيريو كل جزء أستوعلو دعرات رفريفنا غيرنا أترفريفنا زقبرنا وصيتاوي زغون آمين صويعنا مسيو نقالو نسيب أورا أمرعيو أبتجزا ودي زبالة نبرن هاللويا أترفريفنا تغيرنا وصيتاوي بلوكم الله غارانتيديو بزيت طراطر منقدي نمجمر تاجزي عللتو ما نويحمو كمون دي حق يزقبر ولا إسرائيل ويمن كمان نايم سلامنتاي زراي مسيو ودو تواليدو سم እግዚአብሔር نزل عالم بروخ يكون هاليلويا هاليلويا أترفريفنا تغيرنا بزيت طراطر منقدي وصيت الله أتأمين دو سلازي 4 عمت مسبا يستقميطو مسي 4 عمت أترفريفنا ندحر غيرنا صلوتينا نخون روتكم يا غيرا كلتين مسعو برانتين غيرن مساخينا نخيد نابت خديو مساخن كيدينا ناب عدخي مساخي خنملسينا لنا كلتين دما عويلا بخياب لنا معرف حدا ترخبوا تقوليو عاولا بخيا أين حد كنينا امبي حدقات ملسا أنا بحج وليدنا عخن سووا الزخون كلاي كلني سلاز تملسا بجاخنا بعد بوخنا بز ترفا نو عبرا قر مجرشة تاجرا سعما بلاتا باي باي لا تغيدا روت جن سجعلتا هاليلويا أملاكي أملاكي هزبغي هزبي كملس قدي تبالني
نعاخي زرخبه كله نعير كبني لاتا مساخيه دموت دم بتاس تقبر كلا ابا يتقبر هاليلويا هاليلويا كبر نغويتا يكون زي اترفريف كم كبار قداماي معرافي نيرو ناي عبرا ناي روت جن اترفريفا يا غيرا بتليهم كم تتصلوا تم حزبي اب معرف 3 قصر 10 حد رايو حجي دما قالي بوعز يزارب زلو بوعز ابو مني ابو ايوبيد كه لمن ولده السي كه استوعلوا ابتي زرزر حرق قويتا يسوع كريستوس كتسفر زخالت سو الى يكون تروت ابز غزي زي بزغبرتو استترفرف نغري استترفرف نغر كوغن عذابيا مؤاباويتيا ግን استترفرف نغر غيرا እንታይ لكم استترفرف نغر تغيرنا حده እንታይ نخون ጸለውቲ ድማ ብዘይ ጠራጥርታ ያለው ወይልና ውጽኢት አለው ረዚን ዝኾነ ውጽኢት ከቢድ ዝኾነ ውጽኢት አለው ስለዚህ ቁጥር 10 ሓደ ከምዚ ኢሉ ቦዓዝ ክዛረብ ከሎ ሕጂ ድማ ጓለይ ኣይትፍሪ ደግ ሰበይቲ ሙኻንኪ ኩላ ደግ ህዝበይ ትፈልጥ ያሞ ዝበልክዮ ኩሉ ክገብረልኪ ዋ ደግ ህዝበይ ደግ ሰበይቲ ሙኻንኪ ንስኺ ታገረመን ኩሎም انتاينا بزي قدس زلنا ناي تحست عقمي زلنا ناي فلتت عقمي كابي مسينا بزي قدس حواتي اترفرفنا ندعر نقبر كوينا صلوتينا روت نعوم عند سدتنيا قنا اترفرفا سلاز قبرت كلا بتليهم سميعة دق سبيت غمز غنت نحماتا زرعيتا محرت هاللويا اترفرفنا نقبر حدا ريشارد زبال سباي اب رومانيا ام بيكم متخونو تاريخو ابت غيزيت كومونيستيان يرا رومانيا اسيروم بزح ما ساقيمو اب اكلاتو 4 عصم تسيرو 10 شمونت بوتا دما بحاوتو كيسمو دحر غزيما معراباوያን ነበሩ ክርስቲያናት بگنزب كفيلو موصيمو تناي كومونيست منغستغا دحاني بز خمزي قال عالم يبلون سلازي نؤسرهم حليفهم يبون بگنزب مالتي دولار تخفيلو وصي كوص خلو كن حدا ነገር ገይሩ زخلو سقاي زرعي جنرال كسانا بوتو دلي يلوم تم تعذبتي جنرال ابي يالو ميتي لهم ميتي مسبلوا ግን حدا ነገር ገይሩ نخلهم زمارخ ነገር ገይሩ ام بابا غزيفت مقابر امبير له حقኛ ታሪክ ይحواتي بعالم استفلت تاريخ اترفرفنا نقبر شعينا ጸለውት نخون ጸለውት نخون شعينا تاعت قبر دلخ ايلم نو زي خاب قويتا تمايري له كبرنا املاخ يكون اترفرفنا نقبر شعوت ጸለውት نكونينا روتكم يا غير اترفرفا غير داويت كا ساول حدا غزي تايلو نغالي كحصيه كاسي علبو 100 فلسطيماويان امصال يلو ترديكم الله ناتم تغزرو مالتي እሱ ፈሊጢው ከጥፎ ስለደለዩ ቢድ ፍልስጤማውያን ናቶም ኢዳ አትርከብ በንበር
إيدينا هو أين برني سلزبلة نزيهم 100 فلسطينيين قتلوا علبوناتهم تصلهم ناتاتهم كمص أو هو تحلي فيها لسنة حسبي داويت جنا أستوعلوا دحرات رفريفنا نجبر كوينا እግዚአብሔር ምሳና ከምዘሎ ምልክትና እዩ አትረፍሪፍና እንደሕር ንገብር ኮይና እግዚአብሔር ምሳና ከምዘሎ ጥሩምባ ምንፋሕ አይድሌናኒ ንሱ ምልክትና እዩ ዳዊት ግን ከይዲ ይብለና ቃል አምላኽ ናይ ክልተ ሚእት ምጽኢሉ እቲ ሚእት ሳኦል ይደልይዎ እቲ ሚእት ግን ንኽብረ አምላኽ ካለ አይ ምዕራፍ ተዘይከድና አፍረይቲ ንኸውኒና ክልተ ሚእት ምጽኢሉ ሳኦል ሓደ ነገር ተዛሪቡ كننبو وينا قدامي سامويل 10 شمونته قصر 20 شمونته أما عرف 10 شمونته تاريخ زدلو أب قدامي سامويل أب جزاهم كتنبو تقوليه قصر 20 شمونته جن ساول زبالة سمعوا ساول دما እግዚአብሔር ምስ ዳዊት ከም ዘሎ رأيان فلتان ميكال قال ساول كأنت جبرته فتوته أترفرفنا عند حرجيرنا سألوت نخون أملاخ دما مسانا خمزخنة يفلت أتأمين ده ساول شعف ليتو زود دزيلو أجزي أبيهر بحق مسؤيلو بحق مسؤيل هاللويا دحر ساول مسموته إيش بوشت زبال نخلت عمت نجيسي ودو ميكال تحس إيتي بميت علبات زجاج أخوات أكبر الليلو هذا نملس الليل كل تميتي بلا ناس توعلو تجي حدا ميت أي تنكنيو نجزي أبي أرزق برايو أبكال سامويل 13 الرغبة نغلي ناس بميت علبة زجاج أخوام تصلي تخيل أي ميتي أي تنكني سو نجزي أبير تواهيل زجبر نجار على حواتي داويت كم جبر نيرو 3 جاكانو نيرمو نجوس ما يسمي أمو ما يمسلي يبولو من بتحم سميعهم تاي سميعهم نقص أمي إلا ماي عززو من كمان تيا علاقن أب سفر فلسطين وين نيرا نسميهم كبير وما دلوا زوم 3 جاكانو تماويتهم كيدهم ما يمسيمولن داويت ما يمسيم كاسته نقص يلمو تقبل أبيلو كم يمسيهم يلو كابتي إعلان فلسطين ما هيواتكم كابيسكم يمسيهم ليلو انتهى قبره نجزي أبي يركعه نجزي أبي يركعه دان تايد بلوك مسيلك ما أروما يمسي كوي ليت ستي أروما يمسي أمي صوته حليفي نو نجزي أبي يركزكوا أنا جرالو نجزي أبي يرتوه يلد سوا أنا جرالو سم نجزي أبي يرنزل ألم بروخه نجزي أبي يريلنا تغيرنا فريتينا دما صلوتينا هاليلويا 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 نجزي أبيري لنا عند حرجيرنا بزيت رجاران تدينا كبر جزي أبيرا أبو خجلتي صلوتن كونينا إلياس حدا جزي خمس جيرو مسنا بعل نبيات تخارخيرو እግዚአብሔር አምላክ እስራኤል እሱ ትነሐቅ አምላክ ይልዎ እሶም ድማ ኖ በዓሊ አምላክ ይለሙ እሞ እቲ በእሳት ዝምልስ ንሱ ትነሐቅ አምላክ ሃየ ሓደ ጡበት ንዑ ሂቦሞ ሓደ ኸ አንሶም እንጨይቶም ደርዲሮም ባኹም ይጀመር ይልዎ አስተውዕሉ አዳልየሞ بإسات كمل اتناتهم عملاخ تصليهم أكلاتهم بتيحهم زجبر كله تنام لخص سرعتهم غيرهم
حاوز بهالاي نبره استوعلوا حازيلهم ما نم كي مولق 450 أقلقلت بعال سمع من تاينيرو كلت يوم حد طبت حزام الله أبتي عنشيت التدردرة خانت مسوات تحقبروه كقربوه إلياس قال كم زيلو قبل عليت ما سوي 4 عترو ما يتحقبروا 4 عترو ماي دفوا لي له راس ريسو تمسوي كل ماليو كالا 4 عترو ماي دقوم يلو كالا اي 4 عترو ماي عفتي سوملو سالساي 4 عترو ماي تاقبرو 10 عترو ماي قبل علز ما سوي افسيسو استوعلوا እግዚአብሔር نخبري لنا ندحر غيرنا نخبري لنا ندحر استترفرف ነገር غيرنا እግዚአብሔር አው ከخبري እግዚአብሔር ክብሩ ከገልጽ ስሙን ዘላለም ብሩክ ይሁን ሃሌሉያ ስለዚህ እሳት እግዚአብሔር መጽያ ንሁሉ ተገራቶ ለሕስ ብላት نعملاخ لكم تراي تواراردو نግዚአብሔር لكم تراي تواراردو እግዚአብሔር ከገብር ኮላው ትሪው ይኹ ስም እግዚአብሔር ዘላለም ብሩክ ይኹ ሓደ ጊዜ በሓደ ዓዲ نعملاخ ይምልኹ ነይሮ ነትኒ ሐቅ አምላኽ ዳሓር ግን ከመይ ከም ገለ ኢሎም ሸተት ኢሎም ንጣዖት ከምልኹ ጀሚሮም ትዘምልኹ ወጣዖት ድማ ሓንተ ዓባይ ገረብያ አስተውዕሉ ዓባይ ገረብያ نعا خيدم زيتي لخيوا يسجدولا بزح نجار يم دقبرو حدك أنا تسيو نتعود كتسجدو مسا أملاك كم زين وركم تام تقبرو دلهم يلو فاس حز غيدو نتيا أمكو أرزع بقناتي بقى نديدو متجمره أرز سيطان كلتا دينار كبكا يقدفيلو كلتا دينار تقبلو قديفوا كل عيق زي غاتنا أديدو نحكي أنا أتو مسيو حجد ما خيدو قرص حج قايلو السيطان كلتا دينار كبكاي حدا قايلو حرايلو حج قا حد يقوا خلا جزي ثالثا جزي سلدت عمو قناعت እግዚአብሔር ዘይኮነ ለዓይልዎ ገንዘብ ደልዩ ስለዚህ ክልተ ዲናር ከቀበል ይሉ ፋስሕ ዝኸይዱ ሰይጣን ካደን እግዚአብሔር ስለዝበልክ ይተዓዊት ከቅድም ሕጅልዎ ኣብዚያ ጭፍላ አከይልዎ ዲናር የለ ገለ የለ ንአምላኽ ኢላ ተገርና እግዚአብሔር እዲ የእተወሊ አስተውዕሉ እግዚአብሔር ሞቲቭና ይድሪ ንርእስና ተፈላጥነት ንርእስና ሽልማት እግዚአብሔር ከብዙሕ ጉድ ይድሪ እንድሕር ጌርና ግን ጥብ ዝብል ነገር የለን በሐቂ ቅናት እግዚአብሔር አለ ዓኢልና ንእግዚአብሔር ይልና ተገርና ግን እግዚአብሔር ያው ዝግለጽ አሜን ስለዚህ ኤልያስ ዝመስዋዕት ዝምሰቅረበ በዚ ከምዚ መንገዲ ኻ እግዚአብሔር ምስተገልጸ ዝኾነ ነገር ረአይዎ ካብ ቁጽሪ 38 ነገስት ምዕራፍ 18 ዲና ዘለና ቀዳማይ ካብ ቁጽሪ 38 ሽዑ ሓዊ እግዚአብሔር ወረደ ነቲ ዝሓርር መስዋዕትን ነቲ ዕንጨይትን ነቲ ኣእማንን ነቲ ሓመድን ድማ እንታይ ገበሮ በልዖ ነቲ ኣብ ጉድጓድ ዝነበረ ማይውን ለሓሶ ብዘለዉ እቶም ህዝቢ ከዓ ነዚ ምስ ረአዩ ብገጾም ተደፊኦም እግዚአብሔር ንሱ እዩ ኣምላኽ እግዚአብሔር ንሱ እዩ ኣምላኽ ካልኣይ ጊዜ በሉ ሃሌሉያ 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 እግዚአብሔር ንሱ ኣምላኽ በሉ
ቅንዓት ሒዝና ድሕር ዝተረፍረፈ ነገር ጌርና እግዚአብሔር አው ከኸብር እዩ ሰባት ድማ ልቦም ንአምላኽ ዕርቡን ከም ትሕጃ ገይሮም ክብዎ እዮም አሜን ስም እግዚአብሔር ንዘለዓለም ብሩኽ ይኹን ስለዚ ኩሎም እንታይ ኢሎም እግዚአብሔር ንሱ እቲ ናይ ሓቂ አምላኽ እዩ እግዚአብሔር ንሱ እንታይ እዩ እቲ ናይ ሓቂ አምላኽ እዩ እግዚአብሔር ንሱ እንታይ እዩ እቲ ናይ ሓቂ አምላኽ እዩ ኣብ ካልኣይ ነገሥቲ ድማ ምዕራፍ 6 ናይ ኤልሳዕ ታሪኽ ኣሎ ኤልሳዕ ሓደ ነገር ገይሩ ኣስተውዕሉ ሶርያውያን ምስጢር መን ይዝነግረልና ኢሎም ቤን ከም ዝብገሱ እንታይ ከም ዝገብሩ መዓስ ከም ዝኸቱ ኩሉ ኤልያስ ይፈልጦ ነይሩ ስለዚ ነቲ ንጉስ እስራኤል ይነግሮ ኣቀዲሙ ንሕና ሰብ ገይርና ኣለና ኢሎም እንታይ ዝብል መን እዩ ደውፃልና ዘሎ ምስጢር ኢሎም ድሓር ግን ካብ ማእከሎም ሓደ እንታይ ኢሉ ወንጉስ ኢልዎ እንታይ ጌርካ እንታይ ተዛሪብካ ኣብ ሕልፍኝ ዝገበርካዮ ከይተረፈ እሪ ቁፅር ኣቢሉ ድዛረብ ነብሎ ብእስራኤል ኢልዎ እንታይ ትብሉ ወ ስለዚ ንሱ ይነግረልና ደሎ ኪዱ በሉ ሒዝኩም ኣምፅዎ ኢሉ ኣስተውዕሉ ከይዶም ንኤልሳዕ ሒዞም ከወስድዎ ኤልሳዕ ግን የዒንቶም ክዓውር ገይሩ ኩሎም ንመን ኢኹም ትደልዩ ዘለኹም ነዚ ከምዚ ነቢ ንዑናይ ናብቲ እሱ ደለዎ ክወስደኩም ኢሉ መሪሑ ወሲድዎም ናብቲ ንጉስ ምስ ወሰዶም ንጉስ እስራኤል እዚኦም ክቕተሉ ኣለዎም ኢሉ ክቕተሉ ኣለዎም ኣስተውዕሉ ክቕተሉ ኣለዎም ኤልሳዕ ግን ሓደ ነገር ተዛሪቡ እስኻ ዝማረኽካዮ ድላይካ ግበር ኢልዎ እዚኦም ግን ኣነ ድማረኽክዎም እዮም ናተዮም እንታይ ኣይኮን እዮም ኣይቀተሉን እዮም እንታይ ደኣ ዓቢ በቃ ዓቢ ምሳሕ ገበረሎም እስኪ ዓቢ በሉ ኩልኩም እዚ ኣትረፍሪፍካ ምግባር ይሕዋት ክሕዝዎ እዮም መፅኦም ክቐትልዎ እዮም መፅኦም ዓቢ ምሳሕ ግበሩሎም ይብልዑ ይስተዩ ይተሓጎሱ ድማ ብሰላም ኣሰናብትዎ እዚ ዲፕሎማሲ እዚ ዓለም ዘይፈለጠቶ ስውር ዲፕሎማሲ بمنفس عين غازر رأيه آمين أتأمين دو عالم تأمنوا بخالي كبيت زغون الدبلوماسي غير إلياس آمين إلسا أستوعلوا بدحري تاجيرهم مساتو نمبب كوتر عسران سلستن أبت معرف شدش تغال أين قست عبي مساحك قبر اللهم مسبلعون مستيون دما السنابتهم ناب قويتهم دما ناب قويتهم كاتا يكونوا كدو دعرت خاء توم حدقا زود كوي شفرا سوريا نام مدر إسرائيل أي تملسون نسرائيل كتقعوا بدحري تاي قبرون أي موتسون أي تملسون سلامنتاي إلسا أترفريفو سلز قبري داجروم أترفريفو بمقبار ماريخوم بقوم يلوه ناتكا مروقات بعد خد الله كقبرهم يلوه نتنقص زيهم جن أنا زمارخ كوامي ناتي مروقات دمان تاي قبر أنا أترفريفه إذا فانوهم يلوه سمك زي أبير نزل علم بروح أتأمين هاللويا سلازي أترفريفنا كنقبر كلنا دما حدا بصوتهم تقعد نخون بصوتنا من نخون نايتم تقعد سيطان زقفعهم أبي يبوتو زلو بصوتنا يغنو بوانجيل نمارخهم حيواي سامراو تذكر وديهم حيواي سامراو تايجرو تخد كيتو قصيلو قفيفهم أغسلهم شفاتو عن من قدي حدي قمو لكو أسمع رافع عسرته مجمريا كان ريوو تاقبره حلفه كان كي تفدسه
لواوي فدسني السباي كاب يورساليم نابياري كويد غيد نيرو سلازي دحاركا سرحو ساليتو أقول قلوتو وديو لواو خامسي لواو قنتاي قبر يدب لنا النار أيو حلفة النار أيو بحق إزكاهنسي رقص ودي خيدو لو مدو خسب كناي وعلا بحق دي رقص خيدو إلو سلاس تدنقه النار أيو يخيدو بحق دي زو قداي نابد حياواي سامراو قن مسيو نقصالو بوينن بزيتن جيرو زفيفلو أستوعلو كاب أدقولو سوريدو هاليلويا نعو قتا جيرو نعو تحوه نسجن وريدو نعو أو أديبو أم عرفو قايش كا وسيدو كل دينار كاوتش تاجرلو كفيلو أستوعلو إذا أترفريف كام قباري دحارك نعو الكازوس أخايا زبالة كله دحار مستمرسك أنا خفديه كايلو كابزم سلسته سيل قويتا يسوع كريستوس من يبص عايزونه من يبص عايزونه قال زعليتو سامراوي أترفريفنا عند حرجيرنا بصوتهم تقعد كنكونينا بزحات تقعد اللو بزريانا إذا نجرز قبل بهم يتحتم أنا أسألي مسي قبل بهم كحتم قبل بهم يتحتم جلس نبال እግዚአብሔር በአና ይንቀሳቀስ ደሊ አሜን እግዚአብሔር አምላክ ይመስገን አትረፍሪፍና ክንገብር ኮለና ሰባት እቲ ናይ ውሽጦም አይሐብኡልናን ሐቅም ድዛረቡ አሜን ሐቅም ድዛረቡ ጎይታ አትረፍሪፊ ገርና ብታ ሳምራዊት ከመጽ ከሎ እንታይ ልዋ አይሁዳዊ እሱ እሳ ሳምራዊት ያ ሓደ ሳምራዊ نأيهوداوي صلالوت خمان أيتنكيني أيهوداوي خابت سامراوي دهدم صلالوت سامراوي خيتنكيو بصلالوت بأكل متن خايد يكونه خابت صلالوت يزهدم أيهوداوي قويتا يسوع كريستوس زتترفرف نجاري جيرو يعلي لوا كساتس ما يهبني لوا لعلى أمرأة لعلى الممدا قد محجي سمعته زيت فلت نجار يسمعوا الصغاء أيهوداو خن الصغاء كماي كاب سامراويت كماي غير كماي تلمني لات كماي سابرايز نقبرو مالنا كماي قبل الله أتأمين دو زرقف ناي وشتا حق تزارب كيلو أترفريفنا نحر غيرنا لبهم كمان أيحبوني لبهم نعنا أنت كوني كفوت እግዚአብሔር ጥበብ ያበና ልቦም نعنا استخفت خوني أتأمين سم እግዚአብሔር نزل عالم بروخ يكون أترفريفنا نقبر كلنا سبات لبهم يتنكفيو سبات لبهم تايخون يتنكف نبيوتي موصو وشتوم يرتع زكيوس تذكرون ديهم حصير سبعي نيرو قويتا يسوع كريستوس بورا سمعي بزعبو جن كريو تراي دل نيرو قال ايدلي بعين خريو انتاي دمسل كمايو كريو تراي دل سلازي او امساغلا ديبو سلاد حصره سبات كاني عقوق قيلو مسلز نبرو من تخريو تراي ديبو زغرم حلقات الجوتي هبتاميو انتم استبهال سب
أم كحكر كلهم أنت مسبلكم ريهم سمعتنا يري قويتا سمعتنا يدري حدث تخبر سب كم قلعة أم كحكر كله أتا خيدوه دي قلي خاتمي أنت كون أنت سواي أبت أميتن سمعتن دعت أميتن سمعتن الله يلين تايلن يلين تانتاي مالتي بتقرنيا كيبلون يلن نحن عند بزحجة أمينا أمينا أين قني عبز استقرب ما أدي وا بعفنا تيفهم ساعتنا يوم أميت أستوعلو أميتن سمعتن ندحر اللي خوينو يلين تايلن كريو دلنيرو قويتاقن ناوخ بتصح كله نلعل تأميتو زكيوس يلو مجمر يا بسو متصويعوا واه لومي أبغى زخا خوعل لومي أبغى زخا خوعل يقبعني زكيوس مالت حاتياتنيا توهايلو بفريساويان دفلت كلهم تومناي روماويان عصبات سلت صلوهم زنبرو زكيوس دم حدا خباتهم ينير أبغى زخا خوعل يقبعني كبرنا أملاك يخون كم يجيروا أبزنا حاتياتنيا جزاخاتو كم يجيروا مسوق ما عاد خرب بركة سوا عيسى حق أني أعمل أختني ديو كلهم كم يميلون من قويتا يسوع كريستوس قويتا جنا ترفري في يجيرو أتا أمين دو شعول بترغيبا بعليو ملس هايبولون هاب هايبولون حدا هاب تبالت ذكر وديهم بزح تريس لازنا برون تاينا قونا غيره ناقو هاي زلك كل شيء كان دخاتات هاب تبولو ناقو هاي كيدون قويتا يرخبه ناقو هاي تعين تستمروا يزن دابل زكيوس جن كي تسبك فرقي نبرتي ندخاتات يبالغوا دعمت قوة زبالة كل دما 4 عصفي خيسيلو أترفريفنا عند حرجيرنا شو يملو بوم دمارخ سترفرف نجار عند حريخة الناس يسمعوا بهاريزي بهارياوي كتحلفوا حلنا يلن حلنا يلن مصحف قدسنا ناي قبر مصحف حتى امين دو ابت بلوي نخصدق كم دغبر نيرو ابز حدش دما سلا صدقنا ينا نقبر قبر غنا يوصن اب كلت يلو سلازي غويتا زنقبر يدللو استترفرف ነገር ክንገብርሞ ክንማርኽ አታ አሜን ዶ ስም እግዚአብሔር ንዘላለም ብሩክ ይሁን ሃሌሉያ ሃሌሉያ ቀሪበ استترفرف ነገር ክንገብር ኮለና بسبات ተቃውሞ መጻና ይኽእል ትዘሐግስ ግና ጎይታ በዚሁ አይብልኒ አታ አሜን ጎይታ በዓሉ بقومو ملكة سلا زجلجلة بزيحو أبزيحكم ما يبلين سبات نكو أصنع يقول يوم مريم تشتو أب إجرا قويتا زعوت نفلت عندنا سيرا زفسة ستلو بسبات تقاوم مسيح وادو هو مسيح يهوداس قرطاوي إذا خندز زأكل جنزبسي تشيط ندخاتات زي وهابيلو سلازي نزيهم كم زيهم سبات دما بعلو قويتا يدمل لسالو እግዚአብሔር ይመስገን ንቀብረ ሓልያ ግደፉ አይተው ጉይዋ ስለዚህ ስተተረፍረፈ ነገር ክንገብር ክንብገስ ኮለና ወይ ድማ እና ገበርናን ኮለና ዝመጽ ተቃውሞሎ እዚ ድማ ባዕሉ ትልዑል ክምልስ አሜን ስም እግዚአብሔር ንዘላለም ብሩክ ይሁን ንሕና ግን በቲ ዘርአየና ንኺድ ከምቲ ንሱ ዝተመላለሶ ከምኡ እና ገበርና ንመላለስ هاليلويا እግዚአብሔር አምላክ ይመስገን هاليلويا ለመጨረሻ ጥቅስና ራእይ ዮሐንስ 3 ምዕራፍ 3 ቁጥር 2 ሳንቢብና ክንውዲና ንማሕበር ሳርዴስ ተጻሐፈ ቃልዩ ከምዚ ዝብል ንግብርኻ ኣብ ቅድመ ኣምላኸይ
ሙሉእ ኮይኑ ኣይረኸብክዎን እሞ ንቑሕ ኩን እንታይ ኩን ንቑሕ ኩን ግብርኻ ሙሉእ ኮይኑ ኣይረኸብክዎን ስለምንታይ መሲልኩም ዝተትረፍረፈ ነገር ስለ ዘይገበረ ገብር እዩ ከምቲ መጀመርታ ድበልኩኹም ንገብር ኢና ግን ዝተትረፍረፈ ኣይኮነን ጎይታ ዝደልዮ ግን እንታይ እዩ ዝተትረፍረፈ እዩ ስለዚ ትገብር ኢኻ ኢልዎ ግብርኻ ግን እንታይ ኣይኮነን ሙሉእ ኣይኮነን ሙሉእ ኣይኮነን ንስኻ ሙሉእ ተጌርካ ግን እንድሕር ንስኻ ዝተትረፍረፈ ጌርካ ግን ነቶም ክሞቱ ኢሎም ዘለዉ ካልኦት ውን ክተበርትዖም ኢኻ ክትንሱ እዮም ህይወት ክዘርኡ እዮም ኣብ ኣፍ ሞት እዮም ዘለዉ ስለዚ ዝተትረፍረፈ ግበር ኩላትና ደው ኢልና ንጸልይ